یہ دفن دے قابل ہے وہ لاشوں دی آندا بن وچ میں دفنائے جتنے مومن موجود ہو شبیر علی قاسم دی لاش خیام دے درت رکھیے آلیا سینا گواد کیا دی مولا میڈا بچڑا دفنایا دفنا وردا نا شبیر باندھا باندھا زمین تے بہ گیا ہے بھین دے پاس ویکیا دجے دفن دے قابل ہے وہ لاشوں دی آندا بن وچ میں دفنائے جڑا بندہ جی تک نہیں رنا میرے ال وکیا ہے شبیر رو رو کے پیا دے کول لاش دا میں کو ہے وہ آدمی لے آئے باقی بن گئی ہے خاک شفائے رومڑا لیا شبیر گڑڑی دے پاس اشارہ کیتا ہے رو رو کے پیا دئیو قاسم ہے جیڑا گن آیا دیو بی بیاں کو اطلاعے السلام علیکم یا علی علیہ السلام مدد میرے تمام مومنین و مومنات بہن بھائیو میں تواڈا بھائی ذاکر عرفان حیدر مسم اے علمدار آزاداری نیٹورک اساں ذاکرین دا ذاتی چینل ہے میں تمام مومنین و مومنات بہن بھائیوں نو اپیل کرے نا اس نو سبسکرائب کرو تے آون والیاں تمام لائیو مجلساں سن کے اپنے گھر مولا امام حسین علیہ السلام دی عزاداری مناؤ وسلام